അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ബിസ്മില്ലാ അൽഹംദുലില്ലാ. പ്രിയമുള്ള പീസ് റേഡിയോ കൂട്ടുകാരെ, പീസ് റേഡിയോ ലോക അറബി ഭാഷാ ദിനത്തോടനുബന്ധിച്ച് നടത്തിയ കുട്ടികളുടെ പ്രത്യേക പരിപാടി സ്റ്റാർ ക്വസ്റ്റിലേക്ക് എല്ലാവർക്കും ഹൃദ്യമായ സ്വാഗതം. ഇന്ന് സ്റ്റാർ ക്വസ്റ്റിൽ ഇവിടെ ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അൽഹംദുലില്ലാ, നമ്മുടെ സ്റ്റാർ ക്വസ്റ്റിൻ്റെ അറബി ഭാഷയുമായി ബന്ധപ്പെട്ട് ഗാനങ്ങളും പ്രസംഗങ്ങളും ഒരുപാട് മത്സരങ്ങളാണ് മത്സരങ്ങൾ, കുട്ടികളുടെ yes. നമുക്ക് ലഭിച്ചിരിക്കുന്നത്. ഈ ഒരു കഴിഞ്ഞ എപ്പിസോഡിൽ ഒരുപാട് നമ്മൾ കേൾക്കുകയുണ്ടായി. ഈ എപ്പിസോഡിൽ ആദ്യത്തെ പരിപാടി ഏതാണ് ജസീൽ സാറേ? ഇന്ന് നമ്മൾ ആദ്യമായിട്ട് ഇന്നത്തെ എപ്പിസോഡിൽ ആദ്യത്തെ ഒരു ഗാനമാണ്, അറബി ഗാനം. ആത്തിഫ മോളുടെ പാട്ടാണ് നമ്മൾ കേൾക്കാൻ പോണത്. യെസ്, UP സ്കൂളിൽ പഠിക്കുന്ന യെസ് 7ാം ക്ലാസ്സിലെ വിദ്യാർത്ഥിനിയായ നമ്പാറത്ത് കാര UP സ്കൂൾ നടേരി. യെസ്, ആത്തിഫ മോളുടെ ഗാനം കേൾക്കാം. السلام عليكم. جنود الأتمة قد ظلما قد رمس حما قلوب الناس قد امتلعا أسود ظلمات توبا يا من قاد الهربا توبا توبا لمن استعسل توبا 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 ضاع به كل أنهاء أهداكم طاب به أفئدة وتساقم قد قر النيرة توبا قد فر اللتمة توبا قد جر اللوأم توبا يا توبا توبا وللأحجار قوى على الأرض وسوى وللأشجار سوى كذا قال الأفواه فجعتم حق مجيئي بمستقيم نبائي فجعتم حق مجيئي بمستقيم نبائي إن الإله الله لا عيرا من الله للناس منا خيرا ضاع به كل أنهاء أهداكم طاب به أفئدة وتساكم قد قر النيرة توبة قد فر اللتمة توبة قد جر اللوأم توبة يا توبة توبة جنود اللتمة قد ظلما قد رمس حما قلوب الناس قد امتلعا أسبد ظلمات توبا يا من قاد الهربا توبا توبا لمن استعسل توبا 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 وللشبان هنا قتال وعينا نبيذ ولسنا لولاهم ما كنا ويوم السعد شريعا عيونا نجبا ويوم السعد شريعا عيون النجب النقال للهرب مناح الناس توبة توبة نظم خيط الاتحاد توابا ضاع به كل أنهاء أهداكم تواب به أفئدة وتساكم قد قر النيرة توبة قد فر اللتمة توبة قد جر اللوأم توبة يا توبة توبة جنود اللتمة قد ظلما قد رمس حما قلوب الناس قد امتلعا أسبد ظلمات توبا يا من قاد الهربا توبا توبا لمن استعسل توبا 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 نساء هن هو ولسنا بالإنسان كذا قال الإنسان وهم منها أجنى سببتم في الألباب من الماء منبي سببتم في الألباب من الماء منبي لولا ذا المنقذ ويلا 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 للعالم ما أنعم الله تولا ضاع به كل أنهاء أهداكم طاب به أفئدة وتساكم قد قر النيرة توبة قد فر اللتمة توبة قد جر اللوأم توبة يا توبة توبة
جنود الأزمة قد ظلما قدر مسحما قلوب الناس قد امتلعا أسبد ظلمات طوبى يا من قاد الهربا طوبى طوبى لمن استعسل طوبى طوبى طوبى. السلام عليكم. വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. മാഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ ആത്തിഫ അവതരിപ്പിച്ച അറബിക് സോങ് ആണ് ഇപ്പം നമ്മൾ കേട്ടത് അല്ലേ? അതെ. മാഷാ അല്ലാഹ്, ഗംഭീരമായിരിക്കുകയാണ്, നന്നായി അവതരിപ്പിച്ച്. ഇതുപോലെ ഇനിയും വേറെ ഒരുപാട് കുട്ടികൾ ഇനിയുണ്ട്. ഇനി നമുക്ക് അടുത്ത പ്രോഗ്രാം തോന്നുന്നത് എനിക്ക് പ്രസംഗമാവാൻ തോന്നുന്നുണ്ട്. അതെ, ഒരു പ്രസംഗത്തിലേക്ക് കടക്കാം. നമ്മൾ പ്രസംഗമായിട്ട് വരുന്നത് ഒരു LP തലത്തിലൊരു വിദ്യാർത്ഥിനിയാണ് ആത്തിഖ ബിലാൽ. 4ാം ക്ലാസ്സിലുള്ള ആത്തിഖ ബിലാൽ പഠിക്കുന്നത് CKG MHSS ചിങ്ങപ്പുറം, നന്ദിയിലാണ് അവരുടെ നാട്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ ഇപ്പോൾ ഒരു ഗാനത്തിന് ശേഷം ഇനി ഒരു പ്രസംഗത്തിലേക്ക് നമുക്ക് പ്രവേശിക്കാം. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. الحمد لله الذي جعل العلم نورا يهتدي به عباده وفضل العلماء على سائر الخلق. فقال سبحانه في سورة الزمر: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أيها الإخوة الكرام، إن طلب العلم من أجل الطاعة وأعظم القربات، به يعرف الإنسان ربه ويميز بين الحق والباطل وبين الحلال والحرام. وقد رفع الله شأن أهل العلم فقال سبحانه في سورة المجادلة: بسم الله الرحمن الرحيم، يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. رواه مسلم. فالعلم طريق الجنة والعلماء ورثة الأنبياء، وما ترك الأنبياء دينارا ولا درهما، وإنما ترك العلم فمن أخذه فقد أخذ بحظ وافر. أيها الأحبة، إن علم النافع هو الذي يقربنا من الله تعالى ويزيدون خشية له، كما قال سبحانه في سورة الفاتحة: بسم الله الرحمن الرحيم، إنما يخشى الله من عباده العلماء. فالعلم ليس بكثرة المعلومات، وإنما بالعمل والاهتداء بهدي الكتاب والسنة. والطالب العلم يجب أن يتهلى بالصبر والتواضع والإخلاص، فلا يطلب العلم للرياء أو للشهرة، بل يطلبه لله وحده. وكان السلف يقولون: العلم بلا عمل كالشجر بلا ثمر. فلنحرص أيها الأحبة على طلب العلم النافع وتوقيب العلماء ونسي ما نتعلمه بين الناس، فبالعلم تبني أمة وتنهض الحضارات. نسأل الله تعالى أن يرزقنا العلم النافع والعمل الصالح، وأن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. മാഷാ അല്ലാഹ്, നന്ദിയിലെ ആത്തിഖ ബിലാലാണ് ഇപ്പോൾ നമ്മുടെ പ്രസംഗം കേട്ടിട്ടുള്ളത്. 4ാം ക്ലാസ്സിലെ വിദ്യാർത്ഥിനിയാണ്. CKG MHSS സ്കൂളിലാണ് അവർ പഠിക്കുന്നത്. ആത്തിഖ ബിലാലിൻ്റെ ഒരു ഗാനവും കൂടി നമുക്ക് കേൾക്കാം. നേരത്തെ ഇപ്പം നമ്മൾ പ്രഭാഷണമാണ് കേട്ടത്. Yes, അപ്പം അതെ. ഇനി ഗാനം കേൾക്കാം. السلام عليكم ورحمة الله وبركاته. جنان العدن دوما يا إلهي يزين، جنان العدن دوما
يا إلهي زين إلهي يا إلهي إلهي زين إلهي يا إلهي إلهي زين أزهارها أطفال عز دموع الفلسطين أزهارها أطفال عز دموع الفلسطين الياقوت والمرجان واللآلي هم حتما فيها المعونة في عالي عصفورا يا إلهي فردوسا طائرون عصفورا يا إلهي فردوسا طائرون إلهي يا إلهي إلهي زين إلهي يا إلهي إلهي زين فلا يرعبون بلا غلا حماية بيت المقدس تملأ قلوبهم ولا يفزعون سرورا حضنة بيت المقدس شهادة اسمهم لهم الفلسطين أمهم الهنون لهم الفلسطين أمهم الهنون إلهي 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 شاهدين إلهي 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 شاهدين أزهارها أطفال عز دموع الفلسطين أزهارها أطفال عز دموع الفلسطين الياقوت والمرجان واللآلي هم حتما في عالي معونة في عالي إلهي يا إلهي إلهي زين إلهي يا إلهي إلهي زين إسراء ومعراج نبينا في كالقائد معدي فيه لينك بروحي روحي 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 النعمة فيه لا قدس تفوس الله لا بيت قريش الله لا قدس تفوس الله لا بيت قريش الله يا إله الكونين بقوة انصرنا إلهي يا إلهي إلهي زين إلهي يا إلهي إلهي زين إلهي يا إلهي إلهي زين മാഷാല്ലാ, ആത്തിക്ക ബിലാൽ അവതരിപ്പിച്ച അറബി ഗാനമാണ് നമ്മളിപ്പോൾ കേട്ടത്, ഇലാഹി എന്ന് പറയുന്ന. ഇനി നമ്മൾ വീണ്ടും ഒരു എൽ പി ലെവലിലുള്ള 3-ാം ക്ലാസ്സിലെ ഒരു കുഞ്ഞുമോളുടെ ഗാനത്തിലേക്ക് കാതുറക്കുകയാണ്. ആയിഷ ഹൗനയാണ് ഇപ്പോൾ നമ്മുടെ ഗാനം ആലപിക്കാൻ പോകുന്നത്. വാവൂര് സ്വദേശിയാണ് ആയിഷ ഹൗന. ഇൻഷാല്ലാ അറബി ഗാനത്തിലേക്ക് നമ്മൾ പ്രവേശിക്കും. السلام عليكم. ظهر الدين المؤيد بظهور النبي أحمد يا هنانا بمحمد ذلك الفضل من الله يا حنانا يا هنانا يا هنانا يا هنانا يا هنانا يا هنانا يا هنانا يا هنانا
خص في سبع المثاني وأحوال في المعاني ما له في الخلق ثاني وعليه أنزل الله يا حنانا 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 من مكة لما سهر يشفي شوق القمر لفتت ألومر به على كل الألام يا حنانا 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 ظهر الدين المؤيد بظهور النبي أحمد يا حنانا بمحمد ذلك الفضل من الله يا حنانا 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 മാഷാല്ലാ. ആയിഷ ഹൗന നിർവഹിച്ച അറബി ഗാന 3ാം ക്ലാസ്സുകാരിയാണ്. വാവൂർ ആണ് ഒരു നാട്. GLPS പരപ്പൂർത്ത പറമ്പ. പാറപ്പുറത്ത് പറമ്പ അല്ലേ? യെസ്. തോന്നുന്നു. അപ്പോൾ മാഷാല്ല LP സ്കൂളിൽ നിന്നും ഇപ്പോൾ കുറേ കുട്ടികൾ, ചെറിയ കുട്ടികളും, ഇത് പണ്ടൊക്കെ ആണെങ്കിൽ അറബി കുറച്ചൊക്കെ ആയിട്ട് മതി ഇപ്പം തന്നെ അങ്ങനെയൊന്നും ഉണ്ടായിരുന്നു. ഇന്ന് അങ്ങനെയല്ല, ചെറിയ കുട്ടികൾ മുതൽ പരിപാടിയിലേക്ക് പങ്കെടുക്കുന്നു. വലിയ സന്തോഷമുണ്ട്. ഇപ്പോൾ നമ്മുടെ അറബി ഭാഷയെ ദിനവുമായി അനുബന്ധിച്ച് അതിൻ്റെ ആഘോഷം ഓരോ ദിവസങ്ങളിലും നമ്മൾ വ്യത്യസ്ത പരിപാടികൾ പോവുകയാണ്. അപ്പോൾ അറബി ഗാനങ്ങളും അറബി പ്രസംഗങ്ങളും ഒക്കെ ആയിട്ടാണ് നമ്മൾ ഈ സ്റ്റാർ കോസ്റ്റ് മുന്നോട്ട് പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ഒരുപാട് ആളുകൾ പ്രായഭേദമന്യേ ചെറിയ കുട്ടികളടക്കം ഇത് പഠിക്കുന്നു, പ്രാക്ടീസ് ചെയ്യുന്നു, അറബിയെ അവർ ഇഷ്ടപ്പെടുന്നു. അതിൻ്റെ അങ്ങനെ മുന്നോട്ട് പോവുകയാണ്. മാഷാല്ലാ, ഈ ഒരു സ്റ്റാർ ക്വസ്റ്റിന് ഇവിടെ പരിസമാപ്തി കുറിക്കുകയാണ്. അടുത്ത സ്റ്റാർ ക്വസ്റ്റിൽ ഇനിയുള്ള കുട്ടികളുടെ ഇതുപോലെയുള്ള പാട്ടും പ്രസംഗവും ഒക്കെ ആയിട്ട് വീണ്ടും നമുക്ക് കാണാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.